All my friends are heathens, take it slow. Wait for them to ask you who you know. وقت محدد. معنا squad، معنا squad. احنا قبلهم لو هم قبل؟ هم قبل. هم قبل. روح يسار، روح يسار. خرا علي. راح انزل على هذا الهنجار انا. انزل على الانقار وانتم انزلوا بالبداية هنا. اشوف. لا لا، هم كلهم انزل الهنجارات البعيدة اذا تقدرون. هم ما راح يوصلون، ما راح يوصلون الهنجارات البعيدة. في سلاح فوق. One down, كفو. two down. كفو، finish. وين؟ ضل واحد، ضل واحد. ما عندي سلاح. يلا يلا، finish finish finish. راح يساعدوا، راح يساعدوا. فنشت لك واحد، فنشت لك واحد. بقى واحد. يوسف، يوسف. لا انتو ربكم وين كان؟ ضل واحد. حاضر. رجع رجع. كفو. ما عندي شو اسمه على 14 بدون قطعة، خرب هيك حال. وربي وحوش اساطير، اساطير. كفو كفو، كمل. وحوش وربي اساطير. نزلون هون. مين جا في sniper هون؟ عندي شباب ما راح تلاقون دم كثير، اشتروا دم. ما كانش دم، مين تشتري؟ ما في token. قطعة ما كانش. شو اسمه؟ علمي علمي. بدون سكنات مو؟ انا اصلا شايل سكنات. والله عليك. ما عندي. 70 لحظة. اذا لاقي بكثير اخذ يبو، ما دخلني. خذ عندي VSS يعني رجع. تعال تعال رينجا، في ثلجتين تعال. وينك؟ هاي اللي هون جوا البيت، في عندك sniper ثلج. هاك هاك الدم هاك. 70 بس. وين راح تمسك؟ بيت الابيض ولا وين؟ ولا هون عند الحبل؟ دقيقة دقيقة. مدرسة حلوة. بيت الابيض ولا عند الحبل؟ انا شوف هذني اول حبل هذا، هذني بيوت اول حبل هذا. يلا الحبل احسن اتوقع. في مطور درع يسار، مطور درع. يلا شوف وين ما بدك نروح. تعالوا هذني بيوت مو احسن شباب؟ شو رايكم حتى نقدر نصعد الجبل ناخذ كلات؟ تقول العكس انت، اذا نكون فوق نقدر ننزل بسهولة، بس اذا كنت تحت ما نقدر نصعد. لا MP5 ما تاخذون. في lag ها. اطلعوا من اليسار شباب، اطلعوا من اليسار. هاي تبع ال zone هون. عندي 5 ثلج. استناها. عندي 4. يلا خلاص استنى، خلونا هنا، خلونا هنا رجعنا. تعال تعال ارجع، تعال ارجع. يلا. ارجع تعال ارجع رجعنا. يلا. عندي 5 ثلج شباب، راح اجمع ثلج هنا. نقعدوا هون. راح احط لغم فيها. بالقدام. نبقى هون، نبقى هون. ايه غطوا غطوا. هاي scope 4 هون اذا بدكم. مين عنده قلم بالزيادة؟ راح اجمع ثلج لحد ناخذ ثلج ماني. حدا عنده مسدس يضربني واحدة بطيزي او اكسجين؟ كم طلقة launcher جبتوا؟ 0. ايه. تعال يوسف خذ SMG، يوسف تعال خذ 30 SMG. جت squad. وين؟ تعال عندهم. دمجتهم دمجتهم دمجت 2. كسروا رونالدو. طاح واحد، طاح واحد. دمجت واحد. كسر كسر كسر. رجال رجال. طاح الثاني. طاح الثالث. في ضربة في ضربة في ضربة. كفو. دمجتهم كلهم. كفو كفو كفو، ولا واحد مقصر. انا مسدس ده. تعال يوسف ابي طلقة، تعال يوسف ابي طلقة واحدة. من عنده دم كثير؟ عندي 4 بس، اعطوني ده واحدة بس. وانا 4. في 5. خذ هاي 2. عندك كم؟ معي 8، خذ 2 هاي 6. خلاص خلاص يلا يلا ال zone الثلج معي هنيك، تعالوا خذوه. غطوا غطوا. يلا تعالوا رح نمشي، رح نمشي ال zone. ثلاث من يسار واحد نط. نمشي. ايه ناخذ ال zone، ثواني بروح اخذها وبرجع. انا قاعد افرغ مساحة للثلج. يلا. البيوت الثلاث. تلت بيوت. بيوت الخرا، لا خرا هذول البيوت. جراج هذا مفايتين هذا هون. الحبل احسن شيء والله. حاط لكم. لا تحت خرا يبو، ال zone راح يكون فوق حبيبي. خلونا هون تحركوا يا زلمه، خلونا هون. هون بيت الحبل احسن شيء. يا حبل. هذا اللي نحن شتو هلا الحبل؟ فيه. هذا. اسمع، كاين سكوادات في الجراج، ليش ما نشدهم تلت بيوت؟ ثلاث بيوت من ال peak راح يضربوك يعني لا سهل. لا تعال ثلاثة، صحيح. يلا. هذني ثلاثة تحت، هذني ثلاثة، هذني صح؟ يلا. ايه غاش في سكوادات في الجراج راح يجون تما. احنا شدوهم. ناخذ في ثلجة هون، تعالوا خذوها الثلجة، خذوها. انا نزلت drop. نزل drop. انا راح انزل. عندي 150 AR، اذا بدكم AR قولوا لي، عندي 150. هون AR في زيادة، هون كمان في AR. معي 200. عندي لغمين، وين احط لكم اللغم؟ اللغم هون عندي كمان، تعال شيله اذا بدك. لا وين احط لكم اللغم تبعي؟ حطه حط عند الباب هذا، حط عند الباب، هاي وين ما بدك حط. او روح فوق، روح فوق عند الشجرة، روح فوق عند الشجرة حطه. رجال رجال. نتذكر ايبو بنهائي Black Flag بس فجر حاله باللغم. في جروزة هون، في جروزة، تعال شخص يجي ياخذها. جروزا ما بلعب انا هذا السلاح 100 طلقة. نفس هذا المكان والله. لا مش ايبو. والله ما اللي عنده AK ولا يجي يحطوه يلعب جروزة فيها damage حطيت كثير. لغم بالبطولة، تذكر حطيت يوسف لغم؟ ايش سلاح عندك؟ ايش سلاح عندك؟ بيكر. ها؟ وش بيكر. في squad هون، شوفوا هون حاطين drop. شو شباب؟ منزلين دروبات. وين الجروز؟ وين الجروز؟ عندي هون. drop عندك نينجا، روح لوتو. وينه؟ فوق ده راح تموت. وين هذا؟ شوي بعيد، متروح. وين؟ مو كنضربوك بعيد هذوك يضربوا روح على squad. لوتو برا. سنة راح شد مكان حلو. ثواني هاي لوتها. Crossbow وهذاك ابو 100 طلقة. Crossbow. معك جروز بدك تجيب لي اياه؟ ما اقدر خلص، انا كمان عندي هذاك السلاح يوسف، هذاك السلاح احسن. في squad تحتنا، squad الفوق، كان لازم squad. ننزل drop هون والله حرام ما ايه نزلنا. نسيت انا نسيت. رد بالك يوسف يجوك من هذيك البيوت. فوت الثلج. فوق خرج من المكسور. راح يشتبكوا. ايوه اشتبكوا. سكوادين. بس يوسف مكسور، اقبل مكسور يوسف. ما راح يجي. ما راح يجي علينا حدا هلا بس ايه يعني يرموا في قنابل. على فايتين من قربة. شايفهم قلت لكم. نروح فوقهم نضربهم. لا. تحت الجبل. تحت هيك، تروح معي هيك. نقدر من فوق نضربهم ثواني. One down. One down. Headshot هذاك headshot موكو. شباب راح يروح مني ال zone. يلا ارجع. ايوه قنابل، ايوه قنابل اسحب. يلا نرجع. رجع. يلا. رجعت انا بس غطيني نينجا غطيني. ايوه رجع لنا بسرعة بسرعة. ارجع. راح ينزل زي الكلاب هسه سريع. تعطيني 1 72 30. ما هي 138. شباب ال game كثير فيها، تعالوا مع بعض نينجا. راح ينزلوا. راح ينزلوا من كل مكان، راح يجونا هلا. من تحت كمان في squad. تحت كمان في squad. ها تحت اتركهم. تحت ما يجوك، شوف هذول من فوقهم اللي. شباب تعالوا، ما عندي VSS، ما اقدر اكسر ثلج. يوسف رجاء كسر ثلج. نحن معك يا اخي، نحن معك. وراح في كمان squad من فوق البيت منصور. نزلوا. وين نزلوا؟ فوقنا. الثلج جاب عليها، الثلج جاب تبعك هاي الثلجة؟ انا بس طلعت فوق. ما نزلوا. بس اسرع. مستبكين راح ينزلوا متدمجين متأكدين يعني. عندهم arms. اشتبكوا. خليك الجنات قدامك اكثر حبيبي. لا. سير تحت الجبل بس ثلاثة. كفو. كسر هاي الثلجة. كفو. من ورانا، من ورانا. ثواني، ما عندهم launcher شيء. راح يجونا من تحت، بسرعة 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 بسرعة. يلا انزلوا انزلوا. بسرعة بسرعة، يلا طالعين أخويا، طالعين، يلا fighting أخويا، يلا fighting. انزلوا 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 انزلوا. ويمينكم يمينكم شباب، رجع فجأة فجأة عكس يوسف، فجأة فجأة. طيحت ثلاثة خالصين. واحد واحد. قطع. One down. كفو بويا. كم kill؟ كم kill؟ 30 40 kill. 21 يمكن. دقيقة نشوف. 19 kill، لا مو 19. 19. 19. 19. كفو كفو كفو.